سلام بیننده عزیز، خبرهای تاجیکستان و جهان را از رادیو آزادی من مومین احمدی با همکارانم تقدیم میکنیم. امروز 11 نوامبر است. نگاه به چند گزارشی برنامه. پرزیدنت قرقیزستان نزد رهبران کشورهای ترک زبان در سمرقند از راه حل مشکلات مرزی صحبت کرد. قرقیزستان موقع خود را وابسته به بحث مرزی با راه مکالمه صلح‌آمیز و سیاسی و دیپلماتی نگاه می‌دارد. عملیات نادر جراحی در مرکز سرطان شناسی در دوشنبه، بیمار بعد از عملیات به هوش آمد. روزی خدا و شکر سوزایم پیش خیلی خوبه. در لندن شماره دختران مسلمان که با حجاب فوتبال بازی میکنند بیشتر می شود. و در همایش سران کشورهای ترک زبان که در سمرقند برگزار می شود به مسئله داخل شد که به تاجیکستان نیز ربط می گیرد. صادر جباروف پرزیدنت قرقیزستان در سخنرانیش نزد رهبران کشورهای ترک زبان گفت همه بحث های مرزی در منطقه باید با راه صلح‌آمیز و دیپلماتی حل شوند. این در حالی است که کشور او در مورد مرزها با تاجیکستان و همچنین ازبکستان مشکل دارد. خبرنگار رادیو آزادی فرزان محمدی از شهر سمرقند از این همایش گزارش تهیه کرد. همایش سران سازمان کشورهای ترک زبان در شهر سمرقند به انجام رسید. در آن بیشتر در مسائل همگرایی و تحکیم این سازمان سخن کردند. برخی از اشتراکداران از پیچیده شدن وضع در منطقه یاد نمودند و خواهان امنیت کشورهای عضو شدند. صادر جباروف پرزیدنت جمهوری قرقیزستان و عضو این سازمان با اشاره به مسائل مرزی کشورش خواهان همکاری نزدیک با دولت‌های همجوارش گردید. قرغیز رسپوبلیکاسی چرچاتاقتن قандай гана түрі болбосун. من بار دیگر تاکید کردن میخواهم که جانب قرقیزستان موقع خود را وابسته به بحث مرزی با راه مکالمه صلح‌آمیز و سیاسی و دیپلماتی نگاه می‌دارد. تقریباً 2 ماه پیش و اتفاقاً در همایش سازمان همکاری‌های شانگهای در همین جا که پرزیدنتان دو کشور تاجیکستان و قرقیزستان در آن حضور داشتند، بین این کشورها مناقشه شدید مسلحانه سر زد و از دو جانب صدها کشته و زخمی بر جای گذاشت. این بار هرچند اشتراکداران همایش به مسائل مرزی زیاد مداخله نکردند، ولی دورنمای امنیت کشورهای عضو را بررسی نمودند. سران کشورها اظهار آمادگی کردند که در این سمت باید متحد باشند. کارشناسان حدس میزنند که مسئولان امنیتی این کشورها من بعد شورای علاهیده خود را تشکیل خواهند کرد. Ну, во-первых, здесь бы я хотел отметить, что данная организация не направлена против какой-то другой, третьей стороны. من تاکید کردن میخواهم که سازمان مذکور به ضد یگان کشوری غیر عضو روانه نشده است. مقصد آن پیش از همه حل مشکلات جای داشته است. اگر در دوره همایش در مورد مشکلات مرزی به یگان خلاصه عمومی آیند هم من فکر نمی کنم به تاجیکستان کوشش فشار آوردن کنند. از نگاه موقع ازبکستان همه مشکلات باید از طریق گفت و شنید و صلح‌آمیز حل فصل شود و با نظر داشتی منفعت دو جانب فکر نمی کنم که در دایره این همایش مسئله مذکور به این زودی ها بررسی شود. یک موضوع اساسی همایش سازمان کشورهای ترک زبان رشد اقتصادیات در کشورهای عضو آن است. اقتصاددانها بعد باز شدن مرزها بین تاجیکستان و ازبکستان رشد اقتصادیات منطقه را نظررس ارزیابی میکنند. ولی صادر جباروف گفت که هنوز از تاثیر منفی بیماری همگیر کشورش به تمام رها نگردیده است. کارشناسان هم تقریباً 2 سال باز بسته ماندن گذرگاه‌های مرزی تاجیکستان و قرقیزستان را از مشکلات عمده روز می‌دانند. بعد مناقشه مسلحانه آخر ماه اپریل سال 2021 دو جانب درهایشان را برای همدیگر بستند. قرغیزستانی هم تاجیکستانی هم باشه برقرار اقتصادی راهجویی منطقه uchun juda مهم. برقرار کردن رشد اقتصادی و داد و گریفت بین کشورهای تاجیکستان و قرقیزستان برای منطقه خیلی مهم است. باز بودن راه‌ها و گردش نقلیات بین کشورهای منطقه نه فقط زیر توجه این سازمان است، بلکه قبلا جانب ازبکستان این مسئله را در همایش سازمان همکاری‌های شانگهای نیز بررسی نموده بود. برای ازبکستان مهم است که حوزه اقتصادی آسیای مرکزی خوب رشد کند.
ҳамоиши сарони ин созмон аз камтарин иттиҳодие аст ки дар он тоҷикистону русия иштирок намекунанд. тоҷикистон бо ду кишвари узви созмони кишварҳои туркӣ, ӯзбекистону қирғизистон марзҳои муштарак дорад ва дар ин кишвар дуввумин қавмияти сераҳолитарин баъди тоҷикзабононро туркзабонон ташкил мекунанд. рӯшан нест созмон сирфан бар пояи забон боқӣ хоҳад монд ё тоҷикистон низ ба он даъват карда хоҳад шуд. фарзо муҳаммадӣ, радиои озодӣ, шаҳри Самарқанд. барраси мавзӯъро идома медиҳем. таҳлилгари масоили осиёи марказӣ Брюс Панир мегӯяд ҷаласаи имрӯзаи сарони кишварҳои туркзабон ки дар шаҳри Самарқанди Ӯзбекистон баргузор шуд, нақшаву ниятҳои азими ин маҳфилро дар бахшҳои иқтисоду савдо ва сиёсати байналмилалӣ дар оянда маълум кард. радиои озодӣ дар як суҳбати баъди анҷоми ҳамоиши раҳбарони кишварҳои туркзабон аз Брюс Панир хост ки бардоштҳои асосиро аз нишаст хулоса кунад. مهم که این همایش برپا شد چون جمع آوردن همه رهبران کشورهای ترکزبان به این معناست که سازمان به پیش حرکت می کند. البته این مرحله اول است. آنها مسئله های مثل دالان های ترانزیتی تجارتی را بررسی کردند که از قلمرو روسیه عبور نمی کند. این مهم است و ما نیز می دانیم که چین هم می خواهد یک دالان تجارتی را بنیاد کند که از آسیای مرکزی و قفقاز گذشته به اروپا راه یابد. یعنی در این مسئله دستگیری چین به دست می آید. آنها اینچنین ایجاد یک فاند سرمایه گذاری را بررسی کردند که برای قرقیزستان هم مهم خواهد بود چون که آنها حالا خواستار سرمایه از منبع‌های دیگر می باشند. موضوع امنیت هم بررسی شد و نقش سازمان در تأمین امنیت منطقه‌ای آنها مطرح گردید. از این رو نقشه های سازمان کلان است ولی این مرحله اول است. در گذشته این سازمان به شکل‌های دیگر بیشتر بر پایه عمومیت‌های ریشه‌های فرهنگی عمل می‌کرد. به باور من محض به خاطر اردوغان آنها در فکر در یک سازمان مؤثر تبدیل دادن این تشکل هستند تا به مسائل مثل امنیت، تجارت و هم پیشرفت اقتصادی کشورهای عضو مشغول شود. تفصیلات نشست سران کشورهای ترکزبان در شهر سمرقند را در سامانه رادیو آزادی و صفحه‌های ما در شبکه‌های اجتماعی پیدا کنید. برنامه را با گزارشی از دوشنبه ادامه می‌دهیم. پزشکان تاجیک در دوشنبه عملیات جراحی را انجام دادند که تاکنون در تاجیکستان تجربه نشده بود. طبیبان با استفاده دستگاه مخصوص عضوهای درونی بدن انسان را خیلی کم بریده عملیات می‌گذرانند. اولین شخصی که در مرکز جمهوریوی سرطان شناسی اختیاراً از چنین عملیات گذشت مردی 41 ساله ساکن شهر خاروغی ولایت مختار کوهستانی بدخشان بود. شهلای عبدالله از این عملیات جراحی معلومات بیشتری به دست آورد که حالا تقدیم می شود. طبیبان تاجیک برای اولین بار جراحی دیوار قفس سینه با پیوندسازی از تور و پلاستیک را تجربه کردند. عملیات به طور رایگان در نفری گذرانده شد که بیماری سرطان دارد و شرایط نداشته است که از حساب خود جراحی کند. البته این جراحی در خارجه اجرا میشد ولی در خارجه هنگامی که این استخوان پره بریده گرفته میشد آن رو با یک پراتز که از خود از متال تیتان عبارت است جوش نمیمونند. اولا ما از تور پرالینه استفاده کردیم که توانستیم اون قسمت دل پره محافظت شد با تور پرالینه محکم شود و بعدا دیفکت جای داشته رو با یک موشکی که خود خیلی موشک حجما کلان است آن رو موبیلیزاسیون کرده با همون رگ‌های خونگرد و رشته‌های عصبشون رو نگاه داشته به همون رو موبیلیزاسیون کرده تگ پوست اون رو آورده همین دیفکت قفس سینه رو با پرگی یعنی چی محکم کردیم. دلیر 28 ساله نخستین بیماری در تاجیکستان است که در بدنش از این شیوه جراحی انجام داده شد. او ماه‌ها از درد قفس سینه اذیت می‌کشید. نبودم میسوخت. بعد وجه نفس گیری میشین. نتونستم نفس گیری.
پراتیز قیمت او پراتیزو میگه دیگه دولت او زکات میکنه پولش کلان بده بوده خیلی نبوده شرایط ما وایش کردیم خیلی دخترو خودشون وای کردن روجه دارم کردن روجه کردن کم خیلی میتونیم کردن روزی که تو پوشد خیلی کردن روزی خدا بشکر سوزای اون پیش خیلی خوبه. бино ба омори расмии феълан дар тоҷикистон беш аз 18,000 нафар мубталои саратон аст. аммо омори дақиқе ки чанд нафари онҳо ба чунин ҷарроҳӣ ниёз дорад вуҷуд надорад. ин аввалин таҷрибаи пизишкони тоҷик дар анҷоми чунин ҷарроҳии душвор аст ва ба гуфтаи сокинони коршиносони соҳаи тиб муваффақияти онҳоро вақт нишон хоҳад дод. табибон мегӯянд минбаъд барои ин ҷарроҳӣ беморони саратонро ба кишварҳои дигар сафар кардан лозим нест ва онҳо метавонанд ройгон дар тоҷикистон ҷарроҳӣ шаванд. аммо сокинон бо мушоҳида аз хизматрасониҳои тиббӣ мегӯянд тамоми хароҷот аз ҳисоби худашон аст ва маблағи он кам нест. تعدادی بازیگران گروهی دخترانه فوتبال خواهران در لندن که سال 2018 تأسیس یافت در این مدت 2 برابر زیاد شده به 100 نفر رسیده است. در این گروه اساساً دختران مسلمان و با حجاب بازی میکنند و کسی هم نمیپرسد چرا به جای رفتن به رستوران و معاشرت پسی میزی اینجا میآیند و فوتبال بازی میکنند. طاهری سفر گزارش تهیه کرده است. номи ман камар аст ва ман дар дастаи хоҳарон бозӣ мекунам. ин дастаи футболи занони мусалмон аст. дастаи Sisterhood ва ё хоҳарон дастаи занонаи футбол дар Лондон аст ки ба бозигаронаш иҷоза медиҳад бо либоси исломӣ бозӣ кунанд. соли 2018 таъсис ёфт ва аъзояш 2 баробар афзуда 100 нафар шуданд. яке аз онҳо Камара Девис аст. дар 17 солагӣ ба ислом гаравид ва фикр мекард ки дигар ҳаргиз футбол кардан наметавонад, зеро либосаш муносиб нест. вале вақте дар бораи дастаи хоҳарон шунид, хушҳолияш поён надошт. ҳар вақте тӯбро рӯи поям мегирам, қудратеро эҳсос мекунам ва мавҷи зиёди энержиро ки дорам аз тариқи задани тӯб берун мерезам. дар воқеъ бисёр эҳсоси хуб мекунам. хоҳарон ҳар ҳафта тамрини футбол дорад ва дастаҳои аввали он дар Суперлига дар гурӯҳҳои 5 ва 7 нафарӣ бозӣ мекунанд. ба даста ҳамчунин духтарони мусулмони хонашине меоянд ки мехоҳанд андаке аз корҳои маъмулӣ дур шаванд. фотима алӣ мегӯяд баъзе оилаҳо намефаҳманд ки чаро занону духтарон мехоҳанд футбол бозӣ кунанд. баъзан бародаратон аз шумо мепурсад барои ту рафтан аз ғарби Лондон ба ҷануби он чӣ фоида дорад? чӣ фоида дорад? ман мегӯям ки аз бозӣ лаззат мебарам. мо тим дорем, мо мусобиқа дорем, мо бояд биравем. дастаи хоҳаронро барои он таъсис доданд ки занони мусулмони алоқаманди варзиш бо риояти қоидаҳои динашон ба он шуғл варзанд. дар рамзи тимашон акси ҳиҷобро ҳам монданд ки фифа пӯшидани онро соли 2007 бо назардошти меъёрҳои амниятӣ манъ кард. соли 2012 ин дастур сабуктар ва соли 2014 ба тамом бардошта шуд. аксари бозигарони даста аз он хушҳоланд ки ҷоми ҷаҳонии имсолаи футбол дар қатар сурат мегирад, нахустин кишвари мусулмоннишин ки мусобиқотро мизбонӣ мекунад. ман мехоҳам илҳомбахши духтарони мусалмони сиёҳпӯст ва тамоми занон бошам ки бигӯям оре, шумо се тифл, шавҳар, кор ва ҳама чиз доред, вале метавонед ҳанӯз футбол бозӣ кунед. ورزشگران تاجیک با دلیل امنیتی از شرکت در مسابقه قهرمانی جهان اوید به سامبو در بیشکک خودداری کردند. در فدراسیون سامبوی تاجیکستان گفتند که سبب به بیشکک نرفتن ورزشگران تاجیک به مناقشه‌های مرزی میان تاجیکستان و قرقیزستان ربط دارد. فرصتی که برای برنامه اخباری آزادی داشتیم به پایان رسید. خبرهای نو در سامانه رادیو آزادی و صفحه‌های رادیو آزادی در فیسبوک، اینستاگرام و تلگرام و تیک تاک هر ساعت نشر می‌شوند. بخبر نمانید و با رادیو آزادی ببینید. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.